کہ اس دور جدید دی منڈی وچ مسیں عزت بچا کے ول آیاں۔ اس دور جدید دی منڈی وچ مسیں عزت بچا کے ول آیاں۔ ہر خواہش نوں سانگ دی سولی تے پٹھا میں لٹکا کے ول آیاں۔ اور میں وی راز ترقی گھنݨ ڳیا ہم، میں وی راز ترقی گھنݨ ڳیا ہم، فوراً پچھتا کے ول آیاں۔ او پڳڑی ویچ کے ڈھیندی ہائی، میں لعنت پا کے ول آیاں۔ آکھݨ دی دیر آئی، نبضاں دا ہوکا ٹھیک خلل تھی ڳیا۔ ہتھ رکھݨ دی دیر آئی، تہاݙی سمجھ تے قربان۔ ہتھ رکھݨ دی دیر آئی، نبضاں دا ہوکا ٹھیک خلل تھی ڳیا۔ بیمار جناب دے آوݨ تے کجھ اونجے ہی ول تھی ڳیا۔ اور تیݙی دید دا دارو عام تاں نہیں، سکھی ہک ہک پل تھی ڳیا۔ توں پچھ گھنے راز جو کے مسئلہ، وت مسئلہ ہی حل تھی ڳیا۔ کہ مینوں لشکر نہیں، کجھ تن چاہیدن، باقی سکھݨی دھڄ ول ونڄے۔ اللہ پاک تے اس دے مدنی نوں میݙی سونپ کے لڄ ول ونڄے۔ میں تاہیں ݙیوے مسما چھوڑن، کوئی منہ نوں کڄ ول ونڄے۔ کل راز نکھیڑے تھی ویسن، جئیں ولݨا اڄ ول ونڄے۔